فائنلی ویور، الحمدللہ کݨک دا تھی ڳئے اینڈ۔ چیک کرو، فرسٹ پارٹ اساں کلیئر کر گھدی ہے۔ ہتھ چیک کرو تساں، تھوڑا جیہا میں مکھڑا اپݨا ݙکھاؤ جائے، متھا اتے کر جائے، ہے ہے۔ ویور، فائنلی the and تھیوݨ والا کݨک دا۔ تاں ویور، اڄ اے گندم سیریز دا ڈے 2، تاں ہیں ٹائم تہاݙا بھرا کٹھن راستے دے اتے چیک کرو، اے ٹوٹل سڑک پیدل عبور کر تے ونڄݨے۔ سورج اتوں ماشاءاللہ، ماشاءاللہ فل تپش دے وچ ہے۔ باقی اے ٹریفک مریفک دی آواز تساں اگنور کرے، صرف اور صرف شیر سٹار دی آواز تے غور کرے کہ اگر شیر سٹار الیندا ڳیا پئے۔ تاں ویور، سواری وی ہے بھائی۔ فرنٹ تے تہاکوں کئی ٹرالیاں، کئی موٹر سائیکل ویندے ہوئے نظردے پئے ہوسن، لیکن میں کہیں کوں لفٹ نہیں منگدا پیا، کیونکہ میں اپݨے ویورز نال پیدل سفر کرݨے۔ اے 1.5 کلومیٹر دا سفر جیڑھا ہے نا، میں پیدل کر تے گزارݨے تے اپݨے ویوریں کوں اے خوبصورت گاؤں ݙکھاوݨے، اے حسین وائب ݙکھاوݨی ہے۔ تے اڄ گندم سیریز دا ڈے 2 فل انجوائنگ دے نال گزریسوں، انجوائے کردے گزریسوں تے تہاکوں ہر پل دی خبر ݙیسوں کہ آخر ساݙے نال اڄ کیا تھئے، کہ اڄ اساں پیدل سفر کر تے ساکوں کیویں لڳے تے اے سفر ساݙے واسطے کتنا مشکل ریہے۔ تاں چیک کرو، اڳوں ٹرالیاں آندیاں پئن، ایݙوں ٹرالیاں ویندیاں پئن، تاں تھوڑا جیہا شور وی ڈسٹرب کریندا پئے۔ تاں اساں ایں چیز کوں اگنور کر تے کنیں اچ لا ݙتی ہے ایئر بڈز۔ تاں ہݨ اساں سݨدے پیوں، دل میں اب کوئی خیال بھی نہیں ہے، تیرے جانے کا ملال بھی نہیں ہے، منتظر میں تھا جو تیرے آنے کا، اب تو تیرا انتظار ہی نہیں ہے، من میں میرے اب سوال ہی نہیں ہے، ہوا یہ کوئی کمال بھی نہیں ہے۔ بس ایہے تک ہا۔ اڳوں تے ول چیک کرو، ہر طرف ماشاءاللہ، ماشاءاللہ کݨکیں اوکے تھیاں پئن، کہیں جا تے کھڑیاں ہن، اے ٹریکٹر ٹپ ونڄے، بڑا ہی گندا شور ݙیندے۔ چیک کرو، بڑا ڈسٹرب کریندی ہے ٹریفک جس ٹائم، حالانکہ ولیج ہے، ٹوٹل رستہ خراب کیتی کھڑن، ایہے ٹریکٹر صرف انہیں دی آمد و رفت پوری دی پوری سڑک کوں ددڑ کر ڳئی۔ چیک کرو، اے سڑک پٹیج ڳئی، اے پٹیج ڳئی، صرف ایویں ہک چھوٹی جئی موٹر سائیکل دی راہ تلاں بچی پئی ہے، ایہا وی او آہدن ختم کروں۔ چیک کرو ویور، ڳنڈھے توڑ تک تہاکوں نظردے پئے ہوسن، ٻدھے لاتن۔ کیوں؟ کیونکہ اڄ کل کٹھے کرݨ دے دور کائنی، کیونکہ بارشاں اتوں آ ویندین، اچانک پتہ وی نہیں لڳدا۔ تے جس ٹائم ٻار بݨی لاتھی ہوندی ہے نا، ول ٹوٹل کوں کھنڈاوݨا پوندے، کیونکہ اے ڳنڈھے نا، ڳنڈھا بالکل اگر بارش وی آ ونڄے نا، صرف اے اتلے سٹے پوسن، باقی کلیئر لاتھی رہسی۔ تاں اے بݨدی پئی ہے ویور نیو سڑک، چیک کرو، پتھر شتر پیا پئن، اتھاں کے رولر جیڑھا کہ پتھریں کوں پلین کریندے، اوکے کریندے، او وی پھریا پئے، کجھ نہ کجھ سیٹنگ ایندی تھئی پئی، لیکن عید دی وجہ توں کم رک ڳیا ہا۔ ول پتہ نہیں کݙاں ری سٹارٹ تھیندے۔ فی الحال حالی، فی الحال کم رک ڳئے۔ چیک کرو، اے پتھر شتھر پئے پئن، پہلے رستہ بالکل گندا ہا، موٹر سائیکل کئی ایندے اتے پچ تھی ویندے ہن، لیکن ہݨ پتھر کائنی، ہݨ کجھ نہ کجھ رستہ بالکل کلیئر VIP تھیا پئے۔ اڳوں تے پتھر اوویں پئن، اوندے اتے خاکہ وغیرہ کائنی پیا، ایندے اتے خاکہ پیا پئے، لیکن ول وی ریت چا تے ٹرالیاں ٹپ تے بالکل خراب تھی ڳئے۔ تاں ݙیکھو ول ایندے اتے لوک ایکوں سیٹ، ایکوں فل تیار کݙاں کریندن، تاں اے وی تہاکوں میں ݙکھیساں انشاءاللہ ٻہوں جلد۔ باقی ڄلدوں کݨک کپیندوں، اڄ دا خوشگوار سین سفر گزریندوں۔ ونڄݨ کنوں پہلے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر گھنو۔ ملداں تھوڑی دیر بعد، فی الحال کیتے اللہ حافظ۔ جیڑھی میکوں ہݨ اپݨی کنڈیشن لڳدی پئی ہے نا، اڄݨ ادھا کلومیٹر، ہاف رستہ، ادھا رستہ میں طے کر گھدے، لیکن ہݨ میکوں لڳدے کہیں نہ کہیں میکوں سواری کوں روکݨا پوسی تے ہوندے اتے میکوں چڑھ تے ونڄݨا پوسی، کیونکہ اگر میں اتھوں پیدل ڳیوم، اتھاں میں کنوں کݨک کائنا کپیسی۔ اے تہاکوں سامݨے پتہ نہیں I think so نظردا پئے یا کائنا، اے موٹر سائیکل توں اڳوں ہک بلیک شے تہاکوں نظردی پئی ہے۔ اتنا سفر اڄݨ باقی پئے، اتھاں کر میں پڄݨے۔ تاں پچھوں ٹرالی آندی پئی ہے، رکشہ آندا پئے، ٹرالی نہیں بلکہ پلیٹاں آندیاں پئن۔ تاں کہیں کنوں لفٹ منگدوں، رکشے والا اللہ کریسی چائی ویسی۔ تاں رکیندوں، ݙیہدوں ول کیا سین بݨدے، ساکوں چیندے یا کائنا۔ اللہ حافظ کاکا، تیݙی سواری میکوں برباد تے اوکھا کر رکھیس۔ ویور، دھکے چیک کرو، اے نویں سڑک بݨدی پئی ہے، جئیں ہر بندے دے گردے پسلیاں ہلا تے رکھ ݙیندی ہے۔ چیک کرو، سارے دے سارے پتھر تے جیڑھا میکوں اے رکشے خوار کیتے، اتے تلے، اتے تلے، اتے تلے۔ تاں میں آکھیا، کاکا، توں میکوں اتھائیں لہا۔ حالانکہ میرا ڈسٹینس، راستہ چنڳا بھلا اڳوں تے ہے، اے رکشہ اڄݨ وی اڳوں تے ویندا پئے، لیکن میں آکھیا، بھائی جان، میکوں اتھائیں لہا ݙے۔ اڳوں تے اگر میں ڳیوم تے میرے پسلیاں گردے انج نہ تھی ونڄن۔ تاں ݙر کنوں میں اتھیں کر لہہ پیاں۔ باقی اے نویں سڑک دے تساں حال ݙیکھو، سارے دے سارے پتھر اونویں دے اونویں لاتھن تے کم والے پتہ نہیں کیݙے ڳئے۔ کون آکھسی جو بھئی اے سڑک بݨی پئی ہے تے اے سڑک ریڈی کریندے پئن۔ کے کے جیڑھے پتھر پئن، کیا خیال ہے موٹر سائیکلیں کوں فائدہ ݙیندے پئے ہوسن؟ ہر آوݨ والا موٹر سائیکل اگر ترے ݙینہہ توں اگر مسلسل گزرسی، جتنا we heavy ہوسی، میکوں امید ہے کہ او پچ تھی تے رہسی، کیونکہ پتھریں دا تساں حال ݙیکھو، اے ول گرمی دے وچ فل آکڑ کیتی پئی جو بھئی اڄ کوئی ٹپے تے اساں کوں مین ٹو سے کہ اوندے موٹر سائیکل کوں تباہ کروں۔ تاں اے ہے ساݙا لاسٹ ٹرن جیڑھا کہ اساں مڑ ڳئے سے، فرنٹ تے تہاکوں سامݨے آئی فون ہے، ہر چیز تہاکوں کلیئرلی نظردی پئی ہوسی، امید ہے میرے کوں۔ تاں سامݨے کݨک ہے، بندے سارے لڳے ٻیٹھن۔ بھرا تہاݙا پچھوں سفر اس واسطے کیتس کہ اپݨے ویوریں نال انجوائے کریندا ہوساں، ولاگ کریندا ہوساں، لیکن اے ولاگ اڄ دا میکوں تھوڑا جیہا مہنگا پئے ڳئے، کیونکہ اتنا سفر کر تے آوݨ، ول رکشے تے ٻہݨ، رکشے والے میکوں پیدل آوݨ کنوں ذلیل کر سٹے۔ او میں پیدل آواں پیا نا، سکون دا آواں پیا۔ اے ہݨ میݙیاں لتاں اے رکشے کوں لڳ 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 تے اتے تلے اتے تلے تھی تھی تے خوار کر سٹے نے۔ باقی خیر، رستہ سارا ہݨ کلیئر آ ڳئے، کچا رستہ، ایہو ہی سکون والا رستہ ہے، بندہ پیدل سفر کرے۔ تاں ہک میکوں ڳالھ ݙسائے، کݨک کوں انسان کپ گھندے، کݨک کپݨ دا کوئی ایشو we کائنی، لیکن جس ٹائم اوکوں کٹھا تے ٻدھݨ دا کم آندے نا، ایویں آکھو خوار تھیوݨ والا کم آ ڳئے۔ اے ہݨ ساری دی ساری کپی پئی، ہݨ پہلے ہک ہک ٹانگے کوں سلام کر تے کپیے نے، ہݨ ہک ہک پولی کوں سلام کر تے کٹھا کریسن، ٻدھیسن۔ تاں اے وی بڑی آزمائش والا ٹائم ہوندے۔ باقی خیر، ملدوں کݨک کپیندوں، فی الحال کیتے ݙیو اجازت، اللہ حافظ۔ ویور تہاݙا بھرا اپݨا ماسک پا تے انٹر تھی ڳئے زمین دے اندر۔ تاں فرسٹ سیریز، فرسٹ ڈے they اندر تہاکوں میں ݙکھایا، ایہو کیارا صرف ادھا کپیا پیا، لیکن الحمدللہ ݙو کیارے تے ادھا کیارا مزید ڈن تھی ڳئے۔ ݙاتری میݙے ہتھ نہیں کھڑدی کہ آپ تاں میکوں رکیندی پئی ہے، جو بھئی اڄ توں ریسٹ کر، اڄ توں نہ کپ۔ تاں اے محنت کئیں کیتی ہے؟ آخر فرسٹ ٹائم ادھا کیارا تے سیکنڈ ٹائم ݙیڈھ کیارا کئیں کپیے؟ تاں میں تہاکوں بندہ ݙکھاوݨ والا۔ ارشد صاحب بس ساکوں 1 منٹ چا ݙیسی، اساں تہاکوں انہیں دا دیدار چا کرویسوں تے ہک پیار گھنسوں انہیں کوں، اتنی محنت، اتنی مشقت تے اتنے زور لاوݨ دا۔ ارشد صاحب، فرسٹ ٹائم تساں اتنی محنت نہیں کیتی، اتنا زور نہیں لاتا، لیکن سیکنڈ ٹائم تساں ݙیڈھ کیارا الگ کر سٹیے، ݙیڈھ کیارا سما سٹیے، تاں آخر ایندا ریزن؟ ایندی کیا ریزن ہوندی؟ اے تھوڑا جیہا میں مکھڑا اپݨا ݙکھاؤ جائے، متھا اتے کر جائے، ہے، ہوویں۔ اللہ دا شکر ہے، تے ہمت ݙتی ہے، طاقت ݙتی ہے، قوت ݙتی ہے۔ اچھا، ماشاءاللہ، اڄ لاسٹ کیارا بچا پئے تاں وگھے دا تھی ویسی اینڈ، تاں کیا فیلنگ ہے؟ خوشی ہوسی کہ اپݨی کݨک کپی ڳئی ہے۔ ہک ٻدھیسی تے ٻدھݨ دی کیا فیلنگ ہوسی جناب؟ ٻدھݨ دی انشاءاللہ شام کوں۔ شام کوں اوکے تھی ویسی۔ ہاں۔ تاں ڳہویسی کݙاں؟ کل تھریشر لڳ ویسی۔ باقی ارشد صاحب کوں اساں زیادہ روکیندے نہیں، کیونکہ بڑی محنت ہݨ زور لاتی پئن۔ اگر اساں انہیں کوں روکیا تاں انہیں دا نڳال ترٹ ویسی۔ جی، جی، جی۔ ایویں ڳالھ ہے کہ نا؟ ہاں۔ تاں تساں لڳو، پسینہ لڳو۔ خشک تھی ڳیا۔ پسینہ خشک تھی ڳیا تاں انہیں دا کم اتھے ہی رک ویسی۔ باقی خیر، میرے کوں تھوڑی جی چھٹی ݙیو۔ ایہو کیارا بچا کھڑے، تھوڑا جیہا میں وی ہتھ چارا کر۔ فرسٹ پارٹ اساں کلیئر کر گھدی ہے۔ ہتھ چیک کرو تساں، بالکل گندے تھی ویندن جس ٹائم کݨک بندہ کپے۔ پتہ نہیں وچلی مٹی اٹھدی ہے یا کݨک والی اٹھدی ہے۔ تاں کݨک فی الحال ماشاءاللہ، ماشاءاللہ کلیئر تھی ڳئی۔ صرف اے ہک ݙو پاتاں پیا رہندیاں پئن۔ I think 1 گھنٹہ، 1.5 گھنٹہ اگر زور لاتوسے تاں مسٹ 1 گھنٹہ، اگر نارملی ٹریوسے تاں 1.5 گھنٹہ پلس انشاءاللہ فائنل ہوسی۔ باقی وگھا ٹوٹل کلیئر تھیا پئے۔ باقی بڑا اوکھا کر سٹیس ہے تاں وگھا، لیکن اڄ الحمدللہ تریجھی ݙینہوار یعنی کہ ڈھائی ݙینہواریں دے اندر کلیئر تھی ویسی، ختم تھی ویسی۔ 3 ݙینہہ دے اندر وگھا اساں کپے چار بندے۔ باقی پاݨی چا ڳیا، فی الحال کیتے اللہ حافظ۔ پاݨی پینے بڑا زور لاتی کھڑن، ہائے۔ ارشد صاحب بڑی محنت کیتی پیو، بالکل ملک یوسف دے بھݨینجے آلی کار۔ روہ پیندا ٻیٹھے، روہ۔ او کیا گھوٹا پلواوݨ ڳیا چاچا؟ ہت۔ مشین تے چکی ودا۔ Love you. Viewer, finally the and تھیوݨ والا کݨک دا، لاسٹ پارٹ ہے۔ ارشد صاحب ماشاءاللہ لڳے کھڑے نے اتھاں ٻنے تے پڄݨ والے سے۔ ارشد صاحب کیا کیفیت ہے؟ ارشد صاحب، اینڈ تھیوݨ والا، کیا کیفیت ہے؟ ہیں؟ ساری کیفیت اوہے ہے جیویں ہئی۔ تیری محنت ہے، محنت۔ جیویں وزیر اعظم صرف آرڈر ݙیندے نا، ناں کیندا ہوندے وزیر اعظم دا؟ توں میں وزیر اعظم، اساں تیݙے کارکن سے، کم کرݨ والے سے۔ ہیں؟ توں پی ایم ہے، سی ایم؟ وزیر اعظم بھی تساں وے، اساں سے کپیرے سے۔ توں ساݙا سردار ہی سردار۔ ویور، اینڈ تھیوݨ والے ماشاءاللہ وسیم صاحب لاسٹ پولی کپیندے پئن۔ باقی میݙی ہاں پات بچی پئی، میں کپ گھناں، ول ملدا تھوڑی دیر بعد۔ ویور، فائنلی، فائنلی اڄ گندم دا اختتام تھی ڳیا۔ ماشاءاللہ چیک کرو، ساری دی ساری گندم کلیئر تھی ڳئی۔ وگھے دا وگھا ٹھہا سٹی ارشد صاحب۔ ارشد صاحب، بس تہاݙا لاسٹ پوڈکاسٹ تھیوݨ والا ہے کݨک دے ریلیٹڈ کہ آخر تساں اتنی محنت مشقت اینجھا کیا کھاندو کہ وگھا ݙیڈھ ݙینہہ دے وچ ٹھہا سٹیے وے۔ تاں تہاکوں ہݨ ملواوݨ والا ارشد صاحب نال، فی الحال او لاسٹ اپݨی پولی اینڈ کریندے پئن، کیونکہ او کݨک کنوں جدائی برداشت نہ تھیندی انہیں کوں، تاں انہیں آکھے چلو اے 2-4 منٹ اضافی آہستہ آہستہ کپ تے میں گزار گھناں کݨک دے نال۔ تاں باقی اڄ شاید ساݙی گندم سیریز دا اڄ لاسٹ ڈے ہووے، لاسٹ ڈے تھی وی سڳدے، نہیں وی تھی سڳدا۔ وسیم صاحب، کیا اڄ لاسٹ ڈے ہے؟ ٻدھݨی کائنی ایکوں؟ ایکوں ٻدھݨا وی ہے شاید شام یا کل، I think کل ٻدھیسو نا؟ ہیں؟ شام۔ شام ساری دھپ لڳ ونڄے، کیونکہ اتھاں کے ٹوٹل گندم سنی ہے۔ تاں اڄ سارا ݙینہہ امید ہے میں کوشش کریساں کل کرݨ دی کہ اتھاں کے دھپ لڳے۔ تے کل صبح تھرڈ ڈے اساں ول گندم ٻدھیسوں۔ تاں ارشد صاحب ماشاءاللہ، ماشاءاللہ آ ڳئے۔ ارشد صاحب، بس ساکوں اپݨے قیمتی وقت دے وچ 5 منٹ چا ݙیو ہیں پوڈکاسٹ دے وچ کہ تساں آخر اتنی محنت، اتنی مشقت کتھوں آندی ہے؟ ارشد صاحب، سر، بس ساکوں لاسٹ 3 منٹ ݙیو چا، 3 منٹ۔ آؤ پئے اتھائیں۔ اے اتھاں کر چھاں والی پوڈکاسٹ دے اتے آؤ پئے۔ ماشاءاللہ پٹکا چیک کرو۔ فرسٹ آف آل میرے ویوریں کوں ݙسے پٹکا کیویں ٻدھے وے، کئیں سکھائے تہاکوں؟ کہیں کہیں سکھایا۔ بہت صحیح۔ اتھائیں ٻہو، تھوڑی دیر ریسٹ کرو۔ ݙٹھے وے ٹائم ہی کائنی انہیں کنے، کیونکہ گندم دا اینڈ تھی ڳئے۔ میرے خیال دے وچ تاں اے ٻی کئی گندم کوں مل گھنسن، ہیں؟ گندم گھنسو کرائے تے۔ ہاں۔ جب کپ ݙیوں تہاکوں۔ ٻہو اتھاں، ٻہو، ٻہو تاں صحیح، تھوڑی دیر ریسٹ کر گھنو۔ اتنا زیادہ محنت مشقت وی اچھی کائنی ہوندی صحت واسطے۔ اچھا۔ ٻہو اتھاں، بہت صحیح۔ اے پٹکے دا پہلے ݙسو چا میرے ویوریں کوں۔ کیا آپے ٻدھیج ڳئے، میں کیا ٻدھیا؟ آپے کیویں رومالا سر تے رکھی ٻدھیا ڳئے؟ ہاں۔ ایسا کہ کوئی جادوئی رومالا چائی ودی۔ ہاں۔ تے اتنی مشقت، محنت، ادھ ݙینہہ تے ادھ کیارا کپیا تے اڳلے پورے ݙینہہ دے وچ تے ݙیڈھ ڈھائی کیارے کپ سٹے، آخر ایندی کیا وجہ؟ کوئی وجہ نہیں۔ اتنی محنت دا کیا آخر؟ کوئی راز کائنی۔ کوئی ہے تاں صحیح راز آخر۔ کاکا، میں تھوڑی کپے، جتھوں کپے نام چوڑ بچی کھڑی ہوندی ہے۔ آ جانے تیری کھڑی ہے۔ تیری پات نہ اینڈ تھیندی ہے۔ اینڈ تک آہدے رہ ڳئے، تیں کیا کپے تے توں آہدا ٻیٹھے بھئی تیں محنت کیتی ہے۔ تو ویور، تساں ݙسو کیا ارشد صاحب محنت کیوں نہیں کیتی؟ سارا محنت مشقت دی وجہ توں آخر اے گندم ساری اینڈ تھئی اڄ۔ کوڑ توں مریندا ٻیٹھے، جیڑھا مریندا ٻیٹھے، ہݨ ٹھیک ہے۔ باقی ڄلدے پیوں ساݙے انادر مامے۔ انادر جیڑھے کہ پرو ہن کݨک کپݨ دے وچ، او گھدی ٻیٹھن 4 ویگھے کݨک انادر جا تے۔ تاں اے گندم ساری تھی ڳئی اینڈ، 1 ویگھا تے انہیں دن 4 ویگھا، اتھیں کوں the last ویگھا بچا پئے۔ تاں اساں تھوڑا جیہا سوچے کہ انہاں ساری گندم اینڈ تھی ڳئی، ٹائم we 10:30 دا ہے۔ ارشد صاحب اڄ بہت زور لاتے، اس وجہ توں اساں وقتی فری تھی ڳئے سے۔ تاں خیال ہے کہ اڄ ڄلوں انہیں نال تھوڑی ہیلپ آؤٹ کروں، ہیلپ کروں، تاکہ او وی وقتی فری تھی ونڄن تے ساݙے نال آ تے گندم ٻدھوا گھنن، کیونکہ ٻدھݨ والا کم تاں پتہ ہے خود دا کم ہوندے، جیڑھا کہ خوار تے ذلیل کر ݙیندے۔ وسیم صاحب، ماشاءاللہ، فبأي آلاء ربكما تكذبان، قرآن مجید سݨ تے کݨک کپیندے کھڑن۔ وسیم صاحب، طاقت ملدی ہے، ہک الگ سکون ملدے، کام دے نال نال دل کوں وی منور کیتا کھڑا۔ اے وی بڑی اچھی ہیبٹ ہے انسان دی، اچھی خوبی ہے کہ ہیبٹ، صحیح لفظ آکھیں یا انگلش تھوڑی جی آؤٹ فٹ آؤٹ تھی ویندی ہے، تاں ولا معاف کر ݙیوے۔ باقی ڄلدوں ݙیہدوں ولا کدا کیا سین بݨدے، چینل دے نال جڑے رہو، ونڄݨ کنوں پہلے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر ڳیو، تے تساں او تاں کیا ݙو ݙینہہ چ کݨک کپ گھنو، کمنٹ تے ضرور ݙسو۔ باقی ڄلدوں اوݙے ویندوں کیا سین ہے، او مکئی ٻیٹھن، بچئی ٻیٹھن، ول تہاکوں اڳوں دا سین ݙسیندوں۔ فی الحال کیتے اللہ۔ ویندے ہوئے ہک بڑا صدمہ ساݙے اتے گزر ڳئے کہ ادھ راہ کور کیتی ودے ہاسے۔ ݙاتری ساری میری خواہ میری، باقی سارے اپݨی اپݨی ݙاتری چائی ویندن، اپݨا اپݨا ہتھیار سنبھالی ویندن۔ میکوں صرف اپݨا ہتھیار ایہو ایوری ٹائم ذہن تے کھڑے کہ موبائل، ولاگ، موبائل، ولاگ، باقی کوئی وی ہتھیار، یعنی کہ جیڑھا ݙاتری جیڑھے جنہاں میں سارا ݙینہہ کم کیتے، او میرے خیال دے وچ تاں میں ڳیاں بھل۔ ہݨ I think so کہ ہیں سرے ہیں تلے ٻیٹھا ہم یا پرلے تلے، او پئی ہے۔ ݙاتری کہیں ہمسائے دی منگی وداں، اگر رل ویندی تاں ول بڑا نقصان تھی ویندا۔ ݙاتری اسیں اڄ آکھیا یار، میکوں بھلیا وی نہیں، تھوڑا جیہا الا گھنے آ۔ چلو خیر، اے وی نصیب دے کھیݙ ہوندن، کہیں کہیں ویلے ول اے وی پریتاں چاوݨیاں پوندین۔ باقی خیر، ملداں تھوڑی دیر بعد۔ تھک پیاں یار، تھک پیاں۔ کم کر کر تے بندہ تھک پوندے۔ ایویں ڳالھ ہے کہ نا؟ جیل نال کائنی، جس ٹائم اتھوں بندہ ویندے پگھر سکدے، ایویں لڳدے جسم اکڑیج ڳئے، بالکل ہݨ حرکت کائنا کریسی۔ ول جیڑھے پگھر آندے، ول ری سٹارٹ تھیندے جسم، ول ہک الگ سکون، الگ وائب تے الگ چس آندی۔ باقی فی الحال کیتے اللہ حافظ۔ ڄلدوں اتھائیں، بڑا اڄݨ سفر کرݨے، 3، 4، 5، 6 ایکڑ دا سفر ہے، تاں او ݙیہدوں ول کیا سین بݨدے، اتھاں اگر کتنی کݨک بچی کھڑی ہے، او وی تھوڑی بہتی کپویندوں فی الحال کیتے۔ We are drinking water. English صحیح ہے؟ I am drink water. You are drink water. English تھوڑی جی آؤٹ تھی پئی ہے یار، میں پاݨی پینا۔ ٹھیک ہے، میں پاݨی پی گھناں، ول ملدا تھوڑی دیر بعد، فی الحال کیتے اللہ۔ یار، تھوڑا جیہا ایشو کریئیٹ تھی ڳئی۔ ہݨ ٹرسا ڳیا میں۔ ویور، ہیں بندے دی جیڑھی قسمت ہے نا، واللہ کمال دی قسمت ہے۔ مطلب کہ کݨک دی پولی کپیسی، اٹھی تے بابا ورگے سوہرے دا دیدار کریسی، اینڈ کریسی، بابا ورگے سوہرے دا دیدار کریسی۔ کتھائیں ویسی بابا ورگے سوہرے دا دیدار کریسی۔ اے ہݨ ویندا پئے وے کݨک اوسی تے، تاں پہلے بابا ورگے سوہرے دا دیدار کیتس۔ یا اللہ، ایسے سوہرا ساکوں وی عطا کر، جتھوں کنڈ ولوں اتھاؤں سوہرے دا دیدار تھیوے۔ ارشد صاحب، اے بڑی خوش قسمتی ہے، اے بڑا خوش قسمت انسان ہے۔ سسر دا دیدار بار بار تھیوݨ، اے ہر بندے دے نصیب دی ڳالھ کینی۔ ایویں ڳالھ ہے ارشد؟ ہاں۔ باقی خیر، کٹھن رستہ ہے، عبور کرݨے، ٹائم اضافی لڳسی، بٹ ڄلدوں۔ ماشاءاللہ ریپر لڳی ودی ہے، چیک کرو۔ اساں ہتھے تے زور لئی پیوں، نصیب بیالی نہ کھڑے ہیں، ریپراں پھر وہی پن۔ او چیک کرو ریپر، تہاکوں ݙکھاواں، ریپر دا سین ݙکھاواں کہ آخر ریپر نال کیویں کپیندی ہے۔ توں 15 ری تہاکوں ایسے لڳسن کہ اتھاں کیری میں کو آبادی رہندی ہے۔ ہر طرف بندہ، کہیں پاسوں ریپراں تے کہیں پاسوں مشیناں لڳیاں ودیاں، کہیں پاسوں بندے خود لڳے ودے نے۔ چیک کرو ہݨ تھریشر لڳی ویندی ہے، او سامݨے کݨک کٹھی تھیندی پئی، جیندی ٻاہر ڳئے سن۔ چیک کرو مزدور پڄے سے، ٹیلے تہاکوں نظردے پئے ہوسن ریت دے، جیڑھی کہ ہیں ٹائم فل گرم تھئی پئی، کیونکہ سورج تساں اتے ݙیکھو بڑی تپش دے وچ اڄ کھڑے تے او سامݨے تہاکوں پتہ نہیں میرا آئی فون سرہیں نظردے پئے ہوسن، انہیں سرہیں دے تلے ہک کݨک ہے۔ یہ کیا شے بھائی؟ ہک کݨک نہیں، اے منجھ دیاں ہݙیاں پئن۔ اے اڳلے دی چار پنج ہفتہ پہلے اساں آئے سے جنگل دے وچ شام کوں۔ میری عمر جیڑھا ٻال کوں، رات دا مغرب ٹائم ہݙیاں چݨدا ودا اتھوں۔ اچھا۔ آہدا پیا کوئی 1200 روپے، پتہ نہیں کتی سو روپے مݨ ݙسیندا پیا وکدین۔ ہݙیاں؟ ہݙیاں، اے جانوراں دیاں۔ اچھا۔ مغرب پلس the time آ، مغرب the time آ۔ اچھا۔ کلہا۔ میں حیران، میں کہ یار، انہیں بندیاں کوں ݙر وی نہیں لڳدا۔ چیک کرو تساں، اتھاں سٹ ویندن، کہیں دے جانور مر ویندن تاں او توالے ہݙیاں وغیرہ اتھاں ہی گر پیاں رہندیاں۔ تیکوں پاواں پیسہ، پیسہ کل۔ باقی خیر، ڄلدوں، بڑا خوبصورت ویو ہے۔ ایندا تہاکوں فل وزٹ نیکسٹ ولاگ دے اندر کریساں۔ اگر ایندا وزٹ تہاکوں کرواوݨے تاں ضرور میں کمنٹ دے وچ۔ Guys, this کݨک، finally we reached the, English صحیح رہندا پیا؟ فائنلی اساں اپݨے خدا ساݙی سرائیکی ہوا بیسٹ ہے۔ زندہ باد۔ زندہ باد سرائیکی۔ تاں فائنلی ویور اساں اپݨے مین جا تے پڄے سے۔ چیک کرو بور نال ہی والے کݨک ٹوٹل انہیں کپ گھدی ہے، ٻدھ گھدی ہے۔ اے سائیڈ اے کݨک بچی پئی ہے جیڑھی ٻدھݨی ہے۔ تاں ول تھوڑا جیہاں او سامݨے تہاکوں نظردی پئی ہوسی ہک پوری پتی، یعنی کہ ادھ ویگھے دی کھڑی ہے۔ تاں ݙیکھدوں ول اڄ کیا سین بݨدے۔ ارشد صاحب ماشاءاللہ ہتھ ویندے پئے۔ باقی جو وی سین ہے، تہاکوں ݙکھیندوں فی الحال کیتے۔ پر ہم پرو کݨک کاپے کے پاس پہنچے، لیجنڈری لیجنڈ کݨک کپݨ دا جیڑھا کہ جیویں ماہر۔ ہر چیز دا ہک پرو بندہ ہوندے۔ کݨک دا تنویر صاحب پرو بندے۔ ماشاءاللہ 4 ویگھے کوں ڈھا سٹیے نے، ٻدھ گھدے نے تے لاسٹ چوکی رہندی پئی ہے۔ بھائی، او آخری 3 کنال رہ ڳئے، جو کجھ شروع کیتی ٻیٹھوں۔ تاں اڄ ماشاءاللہ اڄ مک ویسی۔ انشاءاللہ شام تے فائنل ہوسی۔ شام تے ہݨ اساں تاں آ ڳئے سی نا، مطلب ہݨ کیا نہ مکسی؟ ہݨ نہیں مکدی۔ ہݨ نہیں مکدی؟ ہݨ نہیں مکدی۔ کیا وجہ؟ کیوں جو ہݨ ٹائم 11 تھی ڳئے۔ تے 2 بجے تک کپ گھنو؟ شام لازمی 2 بجے تک ٻہہ نہیں سڳدا۔ کیا وجہ؟ گرمی زیادہ تھی ویندی ہے تاں جنگل ہے۔ چلو خیر، سٹارٹ کریں تے تو کیا سی فی الحال۔ اوور آلموسٹ ڈن تھی ڳیا، جیڑھی کہ اساں کیتی کپݨ واسطے ہک کیارا اساں فائنل کر گھدے۔ تاں ہݨ ٹائم تھی ڳیا 12 دا، 10، 10:30 بجے اتھوں روانہ تھیا سے۔ فائنلی ہݨ کلیئر تھی ٻیٹھوں، تھوڑی جی طبیعت آؤٹ تھی ٻیٹھی ہے، بٹ آلموسٹ کم جیڑھا ڈن تھی ڳئے۔ ہݨ بغیر اے ماسک پاتے ہوئے، یعنی کہ رومال ولھیٹے ہوئے، اے کݨک کپیم۔ ٹوٹل اتھاں اے ریت چیک کرو، اے ساری دی ساری ریت دے وچ کݨک تھئی کھڑی آوے۔ تاں اے آلموسٹ ایندے اتے ہک ݙینہہ مسٹ ٻیا وی لڳسی، کیونکہ ساری دی ساری وچ مٹی ہوندی ہے، تاں اس وجہ توں آرام آرام نال کپݨا پوندے۔ باقی خیر، اڄ دا چھوٹا جیہا ولاگ تھکے ٻیٹھوں، اتھیں کر اینڈ کریندے پیوں۔ اگر پسند آئے تو ضرور چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کریسو۔ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔